بسنبة سلسة مقابيت شحن شاعت 234 جون مسكال قوت عصرت حموشتا متعصرتو أبزنبرا ناينوغ حول مد كابتي كتحالفو زيت خقل زمسل بيت معاصرت كرامبايت انجيت شقو طرح تتاقيمو عملتا جون بإسران كلتان سنة شحن شاعت 203 أب كلتا شحن 53 كوبر ستريت إنديانا كاب استولدو كلتا قولت زنعاسي جون أب أدمن أسنتو بتداغاغامي ببعاسن نعاشتو سرقن أب ساقامي آتو نيرو بتوساخي نعاشتو قولت بمصراف المحراون يفلت نبرا تمحرت مقراطون أب إنديانا بوليس أب زركب دكان ماشينات كسرح جمرا أبو تا كتمان ودو تبلاشو كمزلا سلز حسب دما نتاس درابيت أب شحن شعات ميتن إسران حدن ناب مورسيفيل إنديانا كاق أزا درخو جون ولاكو حدش قطرا هيوت انت نبرو تخونا قنا بحاريو آيتا أيران أب شحن شعات ميتن إسران كلتان بسرق مكينات تحيزو مس أبو زنورو ركب دما تبلاشو جون مس بيريل تبحال قوال تلاليو بآسار تخلط ميازا شحن شعات ميتن إسران ربعتن تمر آوان تخونا قنا نابرا أزي كبدو فتاني كونو سرحون انت داري كركب اي كعلن هيواتو كمرح عشقار كونو زقابرو تافي اوو اند علبت اكولو مس قبننيا نبر اركو ايد نمزمات كوتونو جمرو الزوم كلتا ابتي كوابي ابزركب دوكوان بمئتاون $50 سرقو انتخونا قنا كابتو بوتا كوت سخولو حادث سبر ايوام سلزنا نو بوليس حبرم أتوم كلتا سوات نتصبحوا تتحازو جون شقوت حيزو كمزنبرن توكيسو سابسيحيتيو ولاكوا أجبرنان إلوم نتس أن تتبحلو أبو أغنا نايو حقي كنازس كمزلو سلاز أمنو كيف توا أمينو كوينون جون بمدقعاتن محرم تنزمتان كمون قوان نفتس أن وديت بمقلامو تفريدو أبو ولاكوا فخوز زبالا معاسرتي تتسابي انتنبرن تخونغنا ودو بجبناتو كاب أسرت كسب إسر عمت مؤسرتي تفردت أبو دحرون نجازيت نهات أبزحوا مجلسي بمكرو كمستة عسن باتي فردي كمستة سنة بدأ جالسو نتفردي كحسرلو ندانيا لمن تكونغنا أيتعوتن نسو كاب تناززون عند أرك مرح سلزبلو هيزوم عند خدخلو كحدم أقوى أنت فتنا دحري وهدا دقاقدا تتحزى أركو ولا كبوتا أيرو أنت نبرا تتحيزو كاب كلتا كسب عسرت عمت مؤاسرتي تفريدوهم بكلتا مسكرة بشحن شعات 230 جنا كاب زعلم بموت تسنابتا هيوت بيت مؤاسرتي جون كاب شحن شعات 224 كسب شحن شعات 233 أب إنديانا ريفورميتوري إنديانا ستيت بريسس تأثر جون أب جبناوي أنابرا كتس أمت جمرة أبيت مؤسرتي مسعاتو كابز مسوس أخوم كابز زرعهمو زقدركو السبك خوني قبل يزارب كم زنبرا يفلت بس انقتي نوح ناي مؤسرتي فردو عنصار حبرات سبت عاتقو مسكال اوت قبرنياتات اركنات فترة قالا كابعاتون مكورات شافاتو بانكتات يركبون نساتهم نجون كاميجير اوت قبرنياك خون كم زخل محارو اتوم السواد دحري مفتحهم زفتسمو سرق مدب أوتس يوم نيروم جون نتي بهرمان لاما زفلت سرعات مزبات بانكتات اون آزنيو أمولو قبنا حيواتو بسافيهم تتاقيمو ليو أبو جون نكفتح وفر بمكياد أب حادث ساوئت 288 تنفيرماتات كأقب كإلو كينون ودو جون تشعات تأمتن فرقان تحرم أساروم بآسار تقنبوش حنشعات 233 تفتحان جون استفتح الأوان أبيك الولاو قوت أبا أب زلقالت أرزو أبزبس حلوس لزنبرا سرح نيمركب تسفا كم زيبلو مستردأ بقونو ناب قابن تملسا بإسران هادن سنة شحن شعات 233 كاب حقرايو بانك نيو كارولي $10,000 سريعو نايمة جمرتا بانك زمتا أكايدا جون داقيمون ب14 حاس أب بلافتن أهويو أبزركب بانك زميتون تخونغنا بوليس كحزوس لزق على دهيرو دما مزمات بلافتن بستعساسر كخصاصن بيت مؤاسرتي
አለን ካውንት ሊማ ተሰጋጊሩም ፖሊስ ቅድምና ቤት ማእሰርቲ ምእታዎም ምስፈተሽ ወግና ከቤት ማእሰርቲ መሐደሚ ውጥን ዝመስል ሰነድ ስለዝረኽብሉ ትርጉም ናይቲ ሰነድ እኳ እንተሓተቶ ከናግሮም ፈቃደኛ ግና አይነበረን አቀዲሙ ጆን አቤት ማእሰርቲ ኣብ ዝነበረለ እዋን ፒተር ፒንተን ራሰል ክላረን ካልኦሽ ድሽተ አቤት ማእሰርቲ ከሎ ዝረኸሙ መብዛሕትኦም ኣብ ምሕጻብ ግዳውንቲ ቤት ማእሰርቲ ዝሰርሑን ንምሕዳብ ዘኽእል ውጥን ንምሕሳብ ሃጊዙ ነይሩ ጆንን ኣረክቱም ኮንትሮባንድ ከይተረፈ ናብ ሸላታቶም ጠበንጃ ከም ዝኣቱ ገይሮም እዮም ንጆን ኣብ ካልእ ቤት ማእሰርቲ ክወስዶ ከም ዝመጽሞ ክሕቦም በባን ፖሊስ ግዝኣት ኢንዲያና ኣምሲሎም ምስ ተዛረቡ ኣርባዕተ ኣረክቱ እቲ ሸሪፍ ጀስ ሳርበር መረጋገጺ መንነቶም ምሕሳሓተ ተግና በጥይት ተኪሶም ቃቲሎም ድሕሪኡ ንጆን ካብ ሸልኡ ፈቲሖም እቶም ኣርባዕተ ሰባት ናብ ኢንዲያና ተመሊሶም ኣምለጡ ኣብኡ ድማ ምስቶም ዝተረፉ ኣባላት ጉጅለ ተጸንበሩ ጆን ምስ ዲሊንገር ጋንግ ኮይኑ ካብ 21 ሰነ 1933 ክሳብ 30 ሰነ 1934 ኣብ ውሽጢ ዓመት ጥራሕ 12 ዝተፈላለዩ ባንክታት ደኣ ዘመተ ካብ ክራውን ፖይንት ኢንዲያና ምሕዳም ب25 ጥር 1934 ጆን ጉጅልኡን ኣብ ቱክሲን ኣሪዞና ምስተተሓዙ ናብ ኢንዲያና ኣሕሊፎም ስለዝሓብዎም ብፖሊስ ግዝኣት ኢንዲያና ተኣጅቡ ናብ ኢንዲያና ደኣ ተመልሱ ጆን ኣብ ክራውን ፖይንት ኢንዲያና ናብ ዝርከብ ቤት ማእሰርቲ ሌክ ካውንት ተወስደ ب15 ጥር 1934 ኣብ ምብራቕ ቺካጎ ኢንዲያና ኣብ ዝተኻየደ ምዝማት ባንክ ናይቲ ብጉጅለ ዲሊንገር ዝተቀተለ ፖሊስ በቅትለት ክኸሰስ ተኣስረ ፖሊስ እቲ ቤት ማእሰርቲ ንምሕዳም ዘይክእል ብምዃኑ ንተወሳኺ ጠንቃቐ ተወሳኺ ሃላውቲ ከም ዝገበረ ንጋዜጠኛ እቲ ከባቢ ኣብ ዝተዛረበሉ ብሰንበት 3 መጋቢት 1934 ጆን ምስ ካልኦት 15 መተኣስርቱም ኣብ ዝነበረ ናይ ንግሆ ልምድ ካብቲ ክትሓልፎ ዘይትክእል ዝመስል ቤት ማእሰርቲ ክራውን ፖይንት እንጨይቲ ሽጉጥ ጥራሕ ተጠቂሙ ኣምለጠ ሰመዚ ኢንዲያና ቅድመ ሕጂ እቲ ቤት ማእሰርቲ ንምሕዳብ ዘይከኣል ምዃኑ እኳ እንተገለጹ ጆን ግና ጌጋ ምዃኖም ኣረጋገጸሎም ጆን ነቲ ሽጉጥ ካብ እንጨይቲ መትሓዚ መላጸ ካብ ጸሊም ፖሊስ ጫማ ካፖትን ከም ዝሰርሖ ይእመን ነታ እንጨይቲ ሽጉጥ ተጠቂሙን ሓያሎ ሓለውቲ ኢዶም ንላዕሊ ሓፍ ከብሉ ድሕሪ ምንጋር ኣብ ኢዱ ናይ ሓቂ ኣጽዋር ምስ ረኸበ ናብ ጋራጅ ቤት ማእሰርቲ ብምካድ መኪና ፖሊስ ናይቲ ሸሪፍ ሰሪቁም ናብ ቺካጎ ሓደመ ዳርጋ ብኡ ንብኡ እቲ ጆን ዘርኣያ ሽጉጥ ናይ ሓቂ ድዩ ኣይኮነን ዝብል ግምት ጀመረ ምክትል ኤርሰን ብላንክ ከም ዝበሉ ጆን ናይ ሓቂ ሽጉጥ ተጠቂሙ ከም ዘምለጠ ይዛረብ በአንጻሩ ፋይላት FBI ዝተቀረጸ ንሓሶ ሽጉጥ ከም ዝተጠቀመ ይሕብሩ ب16 መጋቢት ካብ ክራውን ፖይንት ጎን ጆን ዝሓደመ ሃርበርት ኣብ ፖርት ሆሪን ሚሽጋን ብፖሊስ ብጥይት ተቐቲሉ ምክትል ሸሪፍ ቻርልስ ካቮና ኣብቲ ውግእ ብሞት ቆሲሉ ድሕሪኡ ድማ ሞይቱ ቅድሚ ሞቱ ንፖሊስ ጆን ኣብ ከባቢ ፖርት ሆሪን ከም ዝነበረ ሓበረ ብኡንብኡ ድማ መኮንናት ነቲ ዝሓደመ ሰብኣይ ምድላይ ጀመሩ ኣሰር ግና ኣይተረኽበን ህዝቢ ንጆን በቲ ዝገበሩ ኣብይ ሕድማ ዝፈቱ ይመስል ነበረ ኣብ ተመሳሳሊ እዋን ግና ንሰበ ስልጣን መስሓቅ ገይሮሙ ነበሩ ነቲ ኣብ 1930ታት ዝነበረ ኣዝዩ ፍሉጥ ከሓዲ ክትሕዞ ከም ትኽእል ዝገለጸት ሸሪፍ ሊያና ንጆን እንተረኺብዮ ብናይ ገዛእ ርእሰይ ሽጉጥ ክቐትሉ ኢላ ክትፍክሩን ተሰሚዓ FBI ብደረጃ ሃገር ሓደን ሰብ ኣዳሊ ክሓድኖ ጀመረ ጆን ከቤት ማእሰርቲ ሌክ ካውንት ድሕሪ ምሕዳሙ ሂደት ሰዓታት ምስ ኣቀዲሙ ዝተላለየ ኣፍቃሪቱ ዝኾነት ኢቪን ተራኽበ ጆን ድሕሪ 3 መዓልቲ ምሕዳሙ ጥርሕዩ ናብ ጾወታ ተመሊሱ ምስ ኣረክቱ ብምትሕባር ኣብ ስዌንስ ፎልስ ሳውስ ዶክታ ዝርከብ ባንክ ክሰርቅ ከኣለ መወዳእቱ ግና ብ22 ሓምለ 1934 ፖሊስ ክፍሊ መርመራ ኣብ ቲያትር ዝርኤሉ ዝነበረ ኣጽዮም ጆን ካብ ቲያትር ክወጽእ ከሎ ንምእሳር ተንቀሳቐሱ ብረት ኣውጽኡ ክሓድም ኣብ ዝተፈተነሉ 4 ግዜ በጥይት ተሓሪሙ ተቐትለ ጆን ድሕሪ ምሟቱ ዝያዳ ፍሉጥ ኮነ ናይ ሓቂ ፍሉጥ ሰብ ነይሩ ዕለት ቀብሪ ሚስጥር ንምሕላው ጻዕሪ እኳ እንተገበሩ ልዕሊ 5000 ሰባት ንቀብሩ ኣብቲ መኻነ መቃብር ተረኣዩ ምስቲ እንጨይቲ ሽጉጥ ተጠቂሙ
ዝገበሮ ቅያም ሕዳም ስሙ ኣብቲ ገበነኛ ኣዳራሽ ስሙያት ኣውቂጡ ንሓዋሩ ካብዝ ዓለም ተሰናብተ